السلام علیکم، آپ دیکھ رہے ہیں کوٹی خبرنامہ۔ سب سے پہلے نظر ڈالیں گے سرخیوں پر۔ ریاست میں برقی کٹوتی کے خلاف شہر بھر میں مختلف سیاسی جماعتوں کے احتجاجی مظاہرے۔ ریاست میں شدید برقی بحران، حکومت کے ساتھ تعاون کرنے عوام سے چیف منسٹر کی اپیل۔ کسان پانی سے محروم، برقی کٹوتی سے فصلوں کو نقصان کا اندیشہ۔ 25 اگست کو مہا دھرنا منظم کرنے تلگو دیشم کا اعلان۔ اور شاہین نگر میں عید کے دن بیوی اور معذور بیٹے کا قتل کرنے والا خلیل گرفتار۔ اور اب خبروں کی تفصیل۔ برقی کٹوتی کے خلاف اپوزیشن جماعتوں تلگو دیشم، TRS اور بائیں بازو کی جانب سے شہر بھر میں احتجاجی مظاہرے کیے گئے۔ پولیس نے سیکریٹریٹ، منسٹرز کوارٹرز اور ودیوت سدھا کے پاس احتجاج میں مصروف تلگو دیشم اور TRS اراکین اسمبلی کو گرفتار کر لیا۔ سیکریٹریٹ کے روبرو اپوزیشن تلگو دیشم اور بائیں بازو کی جماعتوں کی جانب سے احتجاج کیا گیا۔ محکمہ برقی کے دفتر واقع سوماجی گوڑے میں ودیوت سدھا کے روبرو TRS کی جانب سے احتجاج کیا گیا۔ ودیوت سدھا کے پاس تلگو دیشم ارکان اسمبلی ایرابلی دیاکر راؤ، مہندر ریڈی اور تلگو دیشم لیڈر T سرینیواس یادو کے علاوہ رتنم کو پولیس نے دیگر کارکنوں کے ہمراہ گرفتار کر لیا۔ تلگو دیشم اور TRS برقی کٹوتی پر حکومت کے خلاف نعرے لگا رہے تھے۔ پولیس کی جانب سے طاقت کا استعمال کرنے پر میڈیا کے بعض نمائندے بھی زخمی ہو گئے۔ رکن اسمبلی KTR کی قیادت میں TRS کے کارکنوں نے کسانوں کو 7 گھنٹے باقاعدہ برقی سربراہی کا مطالبہ کرتے ہوئے منسٹرز کوارٹرز کے روبرو دھرنا دیا۔ احتجاجی TRS کارکنوں نے اس موقع پر حکومت کے خلاف نعرے بازی کی۔ TRS کے رکن اسمبلی KTR کو پولیس کی جانب سے گرفتار کرنے کے دوران TRS کارکنوں اور پولیس کے درمیان بحث و تکرار کے ساتھ دھکم پیل بھی دیکھی گئی۔ اس دوران رکن اسمبلی KTR کے بشمول دیگر کارکنوں کو معمولی چوٹیں بھی آئیں۔ پولیس نے TRS کے کئی کارکنوں کو گرفتار کر لیا۔ اس دوران منگل کو ٹرانسکو دفتر کے روبرو احتجاج کے دوران گرفتار کیے گئے TRS کے 2 ارکان اسمبلی رویندر ریڈی اور ونے بھاسکر کی ضمانت منظور کر لی گئی۔ نامپلی کی عدالت میں دونوں ارکان اسمبلی کو پیش کیا گیا تھا، جنہیں عدالت نے ضمانت دے دی۔ اس سے پہلے تلنگانہ ناگرا سمیتی کے قائدین ناگم جناردن ریڈی اور ہریشور ریڈی نے بلارم پولیس اسٹیشن پہنچ کر TRS ارکان اسمبلی سے اظہار یگانگت کیا۔ TRS کے سابق رکن اسمبلی نائنی نرسیما ریڈی اور TRSV کے کئی کارکنوں کو احتیاطی طور پر پولیس نے گرفتار کرتے ہوئے نامپلی اور کنچن باغ پولیس اسٹیشنوں کو منتقل کر دیا۔ اس سے پہلے TRS رکن اسمبلی KTR نے موجودہ برقی بحران پر حکومت کو شدید تنقید کا نشانہ بنایا۔ میڈیا سے بات کرتے ہوئے KTR نے کہا کہ شہر ایک طرف جہاں تاریکی میں ڈوبا ہوا ہے، وہیں چیف منسٹر اور وزراء ایئر کنڈیشنڈ کمروں میں آرام کر رہے ہیں۔ KTR نے برقی کے موجودہ بحران کے لیے YSR کو بھی ذمہ دار قرار دیا۔ انہوں نے سیکریٹریٹ میں برقی کی فضول خرچی کو بند کرنے پر زور دیا اور اشتہاری بورڈز کو فراہم کی جانے والی برقی پر بھی پابندی عائد کرنے کا مطالبہ کیا۔ KTR نے ریاست میں برقی ایمرجنسی کے اعلان کا بھی مطالبہ کیا۔ TRS کے رکن اسمبلی ہریش راؤ نے کسانوں کو باقاعدہ 7 گھنٹے برقی سربراہی کے مطالبے کو لے کر احتجاج کرنے والے قائدین کی گرفتاری پر نارتھ زون پولیس کے رویے پر شدید برہمی کا اظہار کیا۔ بلارم پولیس اسٹیشن کے پاس TRS ارکان اسمبلی کی گرفتاری کے خلاف احتجاج کے لیے پہنچے ہریش راؤ اور ٹیلا راجندر نے کہا کہ حکومت کو اس مسئلے کی یکسوئی کے لیے آگے آنا چاہیے۔ انہوں نے کہا کہ چیف منسٹر کی جانب سے اس سلسلے میں واضح تیقن دیے جانے تک ان کا احتجاج جاری رہے گا۔ ہریش راؤ نے کہا کہ ایک وزیر کی جانب سے سرکاری عہدیداروں کو گولی مار دینے کی دھمکی پر پولیس کارروائی نہیں کرتی، لیکن عوام کے مسائل کی یکسوئی کے لیے احتجاج کرنے والوں کے خلاف پولیس کارروائی کے لیے متحرک ہو جاتی ہے۔ ہریش راؤ نے برقی سربراہی کے معاملے پر کل جماعتی اجلاس طلب کرنے کا بھی مطالبہ کیا۔ برقی کے موجودہ بحران کے تناظر میں وزیر اعلیٰ کرن کمار ریڈی نے عوام سے تعاون کی اپیل کی ہے۔ سیکریٹریٹ میں میڈیا سے بات کرتے ہوئے کرن کمار ریڈی نے عوام کو تقاریب کے دوران
برقی کی فضول خرچی سے احتراز کرنے کا مشورہ دیا۔ چیف منسٹر نے اشتہاری ہورڈنگز کے لیے بھی کم برقی خرچ کرنے والے بلبز کے استعمال کا مشورہ دیا ہے۔ کرن کمار ریڈی نے بتایا کہ سال 2005-06 میں فی فرد سالانہ 604 یونٹ برقی کا خرچ آتا تھا، جو اب 1050 یونٹ تک پہنچ چکا ہے۔ وزیر اعلیٰ نے کہا کہ حکومت اس بحران سے نمٹنے کے لیے تمام ممکنہ اقدامات کر رہی ہے۔ انہوں نے برقی بحران پر اپوزیشن کی جانب سے کیے جا رہے احتجاج پر تبصرہ کرتے ہوئے سوال کیا کہ کیا سڑکوں پر نکل کر احتجاج کرنے سے برقی حاصل ہو جائے گی؟ انہوں نے کہا کہ حکومت کے پاس برقی کی قلت ہے۔ حکومت یومیہ 15 کروڑ روپے برقی کی خریدی پر خرچ کر رہی ہے اور مرکزی حکومت سے زائد برقی کی سربراہی کے لیے نمائندگی کی گئی ہے۔ کرن کمار ریڈی نے کہا کہ کیپٹیو برقی پیداوار کرنے والی کمپنیوں پر الیکٹریسٹی ڈیوٹی نہ لگانے سے اتفاق کیا گیا ہے، تاہم کابینہ کی منظوری کے بعد ہی سرکاری طور پر اس سلسلے میں اعلان کیا جائے گا۔ کرن کمار ریڈی نے بتایا کہ گزشتہ سال کے مقابلے میں 488 ملین یونٹ برقی پیداوار میں کمی آئی ہے اور حکومت 12.4 ملین یونٹ اضافہ برقی خرید رہی ہے۔ فیس باز ادائیگی سے متعلق سوال پر وزیر اعلیٰ کرن کمار ریڈی نے کہا کہ ریاستی حکومت غریب طلباء کی مدد کے لیے کبھی پیچھے نہیں ہٹے گی۔ دھرمنا پرساد راؤ کے استعفے سے متعلق چیف منسٹر نے کہا کہ دھرمنا کے استعفیٰ ان کے پاس ہے اور جب بھی وہ اس سلسلے میں فیصلہ لیں گے میڈیا کو ضرور واقف کرائیں گے۔ کرن کمار ریڈی نے کہا کہ ان پر کافی دباؤ ہونے کے باوجود وہ دباؤ کو نظر انداز کرتے ہوئے عوام کے مفادات کے لیے کام کر رہے ہیں۔ maximum usage మనం చేయొచ్చు. that will be a permanent thing. సార్ కానీ ఆర్ఎల్ఎన్జి అంత ప్రోగ్రెస్ లేదు కదా సార్, వర్క్ అంత స్పీడ్ అప్ కావట్లేదు. 3 నెలల కిందనే మొదలు పెట్టాము. వాళ్ళు ఇచ్చినప్పుడే వాళ్ళు నెక్స్ట్ ఇయర్ డిసెంబర్ కి ఇస్తామన్నారు. సో ఎన్వైరన్మెంటల్ క్లియరెన్స్ ఇచ్చిపోయింది. ఐ థింక్ దే ఆర్ స్పీడింగ్ అప్. మనకు కూడా భాగం ఉంది కాబట్టి రాష్ట్ర ప్రభుత్వానికి వారు స్పీడప్ చేస్తారు. గేల్తో పాటు మనం కూడా చేయటం. తెలంగాణలో 15 మంది ఎమ్మెల్యేలు దీక్ష చేస్తారు, వాళ్ళకి ఏమైనా హామీ ఇచ్చే అవకాశం ఉందా? ఇది ప్రజల కోసం నేను మీ ద్వారా చెప్తా ఉండేది. వారికి కూడా అపీల్ చేస్తున్నాను, ప్లీజ్ కోఆపరేట్ విత్ ద గవర్నమెంట్. ఉద్దేశపూర్వకంగా లేక న్యాచురల్ పరిస్థితి ఉన్నది కాబట్టి ఈ పరిస్థితిలో ఉంది, కోఆపరేట్ చేయండి అని అడుగుతున్నాను. ఓకే, అపీల్ టు దెమ్ టు విత్డ్రా. ప్రజల కోసం బాగా హైలైట్ చేశారు మీరు సమస్యది. ఐఎమ్ థ్యాంక్ఫుల్ టు యూ. तेलुगुदेशम ने 25 अगस्त को प्रकाशम बैरेज के पास महाधरना मुनज़्ज़म करने का ऐलान किया है। मीडिया से बात करते हुए तेलुगुदेशम रुकन असम्बली डी उमा ने कहा कि जिले कृष्णा के किसान पानी से महरूम हैं। उधर वज़ीर आला किरण कुमार रेड्डी इंद्रम्मा बाटा प्रोग्राम में मसरूफ़ हैं। डी उमा ने कहा कि श्रीशैलम ज़खायर आब के 84 TMC पानी से बरक़ी हासिल की जा सकती है, लेकिन हुकूमत इस सिलसिले में लापरवाही से काम ले रही है। तेलुगुदेशम के एक और लीडर डी नरेंद्र ने कहा कि बरक़ी कटौती से फसलों को नुकसान होने का अंदेशा है। उन्होंने कहा कि बरक़ी कटौती से किसानों को काफ़ी नुकसानात का सामना करना पड़ सकता है। बरक़ी बहरान पर अपोजिशन जमातों को सियासत बंद कर देनी चाहिए। मीडिया से बात करते हुए कांग्रेस रुकन काउंसिल दुर्गा प्रसाद ने यह बात कही। उन्होंने कहा कि आरज़ी यकसुई के बाद बहरान के मुस्तकिल हल के लिए अपोजिशन को मुफीद मशवरों और तजावीज़ के साथ आगे आना चाहिए। टीआरएस सरकार पर दहशतगर्दी के मुमासिल मुकदमात दर्ज किए जाने से मुताल्लिक़ पूछे गए एक सवाल पर दुर्गा प्रसाद ने कहा कि ये एक ही नौयत के मुकदमात हैं। बीजेपी ने रियासत में बरक़ी बहरान की फिलफौर यकसुई के लिए वज़ीर आला किरण कुमार रेड्डी से नुमाइंदगी की। इस मौके पर पार्टी के रियासती सदर किशन रेड्डी ने मीडिया से बात करते हुए कहा कि मरकजी हुकूमत के सौतेले सलूक और रियासती हुकूमत की नाअहली की वजह से ऐसे हालात पैदा हुए हैं। न सिर्फ किसान परेशान है बल्कि सनती शोबा मुतासर हो चुका है और रियासत का पूरा निज़ाम मफलूज है। किशन रेड्डी ने वाइट पेपर जारी करने का मुतालबा किया। वैनपिक अराजी अलाटमेंट के सिलसिले में गिरफ्तार साबिक वजीर मोपी देवी वेंकट रमना की दरख्वास्त जमानत पर समाअत 27 अगस्त तक के लिए मुलतवी कर दी गई है। सीबीआई की खुसूसी अदालत में चारशंबे को मोपी देवी वेंकट रमना की दरख्वास्त जमानत पर समाअत हुई थी। वाज़ेह है कि साबिक वजीर मोपी देवी वेंकट रमना इस वक्त चंचलगुड़ा जेल में महरूस हैं।
तेलुगुदेशम कायदीन ने इल्जाम लगाया है कि इब्तदाई तालीम पर करोड़ों रुपए खर्च किए जाने के बावजूद रियासत में 40,000 स्कूल्स बुनियादी सहूलतों से महरूम हैं। असेंबली में पीएसी इजलास के दौरान सरकारी स्कूलों का जायजा लेने के बाद मीडिया से बात करते हुए बी दुर्गा प्रसाद, जयपाल यादव और डी उमा ने यह बात कही। उन्होंने कहा कि सरकारी स्कूलों में बुनियादी सहूलतों का फुकदान है और मिड डे मील स्कीम पर भी मौसर अमलावरी नहीं हो रही है। हालांकि उस पर 20 से 25,000 करोड़ रुपए की खतीर रकम खर्च की जा रही है। तेलुगुदेशम कायदीन का इल्जाम है कि इस रकम का काफ़ी हिस्सा बास कलेक्टर्स के अकाउंट्स में मुंतकिल हो रहा है। इस मौके पर कांग्रेस के राम गोपाल ने कहा कि अपोजिशन पीएसी इजलास को भी सियासी रंग देने की कोशिश कर रही है। उनका कहना था कि गलती पर तनकीद काबिल कबूल है, लेकिन ऐसे काम पर भी तनकीद करना सिर्फ सियासत का हिस्सा है। वज़ीर आला किरण कुमार रेड्डी ने कहा है कि रियासती हुकूमत तमाम तबक़ात की बहबूद के अहद की पाबंद है और रियासत की जामे तरक्की बिलखुसूस पसमानदा तबक़ात और बेरोजगारों की फलाह बहबूद के लिए इक़दाम कर रही है। उन्होंने राजीव गांधी के यौम पैदाइश के मौके पर 1,40,00,000 खवातीन को 13,000 करोड़ रुपए के बिलासूदी कर्ज़ जात फराहम करने का ऐलान किया। किरण कुमार रेड्डी ने बताया कि 40 बस्तियों में बस स्टॉप्स, 16 राशन की दुकानें और 100 ट्रांसफार्मर्स कायम किए गए हैं और डंपिंग यार्ड के क़याम के लिए 200 करोड़ रुपए की मंजूरी दी गई है। रियासती हुकूमत अंडों और चिकन पर सेस मुस्तकिल तौर पर खत्म कर देने के सिलसिले में गौर कर रही है। चीफ मिनिस्टर के दफ्तर से जारी किए गए एक प्रेस नोट में बताया गया है कि ज़री शोबा, पोल्ट्री, समकियात, डेयरी और बागबानी के शोबों को मुस्तहकम करने के लिए बजट में इजाफा किया गया है। वज़ीर आला ने बताया कि चिकन और अंडों पर सेस को खत्म करने से 50 लाख किसानों को फायदा पहुंचेगा। वज़ीर इब्तदाई तालीम शैला जन्नात ने कहा है कि रियासती तालीमी निसाब की तैयारी का हक़ उन्हें हासिल हुआ है और रियासती हुकूमत मेयारी तालीम की फराहमी के लिए कई इक़दाम कर रही है। वज़ीर इब्तदाई तालीम ने निसाब की तब्दीली से मुताल्लिक़ एक इजलास से खिताब करते हुए ये बात कही, जिसमें NCERT के अहदेदारों और निसाबी किताबों के मुदीर और कलमकारों ने शिरकत की। इस इजलास का मकसद आइंदा तालीमी साल से 4वीं, 5वीं, 8वीं और 9वीं जमातों के तालीमी निसाब की तब्दीली के मौजू पर गौर व खौज करना था। वज़ीर इब्तदाई तालीम ने NCERT के काम की भी सताइश की और आइंदा तालीमी साल में निसाबी किताबों की वक्त पर सरबराही के लिए जोर दिया। इस मौके पर वज़ीर के अलावा बाज़ मुसन्निफीन ने भी अपने ख्यालात का इजहार किया। BC तबके को इंतखाबात में टिकट्स देने के मामले में सियासत नहीं की जानी चाहिए। YSR कांग्रेस पार्टी की सरपरस्त विजय लक्ष्मी ने BC संगम के सदरनशीन R कृष्णैया के साथ मुलाकात के बाद ये बात कही। उन्होंने कहा कि साबिक़ में जगन मोहन रेड्डी ने इंतखाबात में BC तबके को मौसर नुमाइंदगी देने का ऐलान किया था। BC तंजीमों के नुमाइंदों ने BC तबके का इजलास तलब किए जाने